السلام علیکم۔ منی واجہ و دوستاں، من منیر عطا وتی راج ءِ دیما چند گپ جنگ لوٹگا ایں۔ گپ چو اے وڑا ہاں، منی بیماری ءَ باز مردماں را سک تکلیف و شک ءِ توکا دور داتا، مریض کتا۔ ما اسپتال ءَ کراچی ءَ، اسپتال ءِ تھتانی سرا موت ءِ کشمکش ءَ ما وپتگوں۔ وہدے منا یار، منی سرا پون اتکا کہ تو زر ءِ واسطہ ناٹک کنگا ئے۔ ٹھیک ہے۔ چودا چہ پد ما پدا واجہ ادا اتکگوں، زارے ما یار مریض اوں، کم چو کم تا دنیا در میں آئی بھی ہو۔ ہر من ہمد چند مردم پدا ادا شر کتا کہ اے وچا کر رگا، اے وہی بیمار جد نہیں۔ اڑے واجہ، تو کراچی اگہ شت نہ کنے، کرایہ بازیں، ڈاکٹر جست کت نہ کنے، تو بیا آپسر مین روڈ ءِ سرا ڈاکٹر شداد ءَ جست کن، بگو منیر عطا ءَ روچ یک سوچنی قیمت والا جتا تا 10، 15 روچ نہ جتا، یا گو نہ جتا نا، منا بلوچی ہمیں نالت اڑے۔ اڑے ظالم یار، یک ایشی بیا میڈیکل ہم قوم ءِ دیما تالان کن۔ اڑے تو چی منا بے عزت کت کنے یار؟ چی تو من داتا؟ تو بگو، تو من چی داتا؟ برو منی اکاؤنٹ ءَ چیک، اگہ تو من لک کلدار داتا، منی جان آرام بہ باتا۔ برو۔ برو چیک اکاؤنٹ ءَ۔ بیک دور نہیں۔ اگہ من دروگ بدگ، من بلوچ اوں، زر ءِ واسطہ وادیں وتی ایمان ءَ ندیں۔ ارے، بیک کو دور نہیں، بوکل بیک منیجر اشکا تو کل لگائے۔ اکاؤنٹ ءَ برو منی چیک کن، بلے تو من لکھ روپی داتا۔ گڑا من قوم ءِ دیما شر کنے، ہرچی کنے، من منظور من بیکا۔ بالکل من بیمار نہ، گڑا جھوٹا ہوں۔ چند جھوٹائیں گپے جنگ و قوم ءَ وتی بدنام کنگ دگرے گا۔ بلوچی تی بلوچ نبی یار، ما زانتکارے نہ، ما یا غریبی چکے، بلے اے وڑ نہ یار۔ یکی گوشی کہ انور غلام آ وتی ہما کلب ءِ نیمگا سنگتانی 30 لکھ داتا۔ اڑے یار، منا و انور غلام ءَ چیا ناراض کن، منی استاد یار، چی گپا یار؟ انور غلامی من لک منت ءَ گری کہ منی ٹیما بیماری حالی معلوم بوتا، منا شپا فون کتا، وتی قیمتی وقت ضائع کتا، گھنٹے ءَ بزگا گوں من گپ جتا گوں۔ وہدے من پدا ڈن ءَ درتکو، سنگی آڑتگو، ما گوشتا کہ استاد ءَ مرچی منا فون کو، ما پچو تا گل بوتگو، روزگاریں مرچی ما تا گل وادیں۔ منی گپ سر بہ باتاں، انور غلام منی استاد ایں، آئی ءَ گوں سنگت ءَ گرمیں گواتے اللہ پاک تک وشان ملگات۔ چی پچی یار، چی زر ما لوٹتا یار؟ شما کائے منا بدنام کنے کہ منیرا پلان جزگ۔ بنا استاد چہ زر کنے یار؟ شما ہمیں اداکار بوتگاں، ہمیں بوتگاں، گردہ مریض بوتگاں، وجہ میدہ مریض بوتگاں، ہمیں شما قوما شما زرتگاں یار۔ بلے مرچی من افسوزیں کہ آہاں بلوچی واسطہ کار کتا۔ آ بلوچ بوتگاں، شما آناں ہمینچو عزت داتا، بلوچ بوتگاں، بلے مرچی من زانی یار، ما انگریزی فلم بنائیتا، پشتو ما بنائیتا۔ وہدے من شرم کہ من بزاں بلوچے نہ بوتوں یار۔ وہدے منا افسوز منا یار، اے چی تجنا شما تے خدا مردوار جھوٹا الزام مردوار جانے یار۔ دات نہ کنے مکا یار، ما پیرا مردے مر دست ڈال کی برو میرے کاوٹ چیک کن بری۔ تو ای زما جنگا برو۔ چی ہے یار؟ مفت ہے خدا مردوارا چی کپ فلم دنیا یار، خدای بلائی ہستے، اللہ ہی ہستے۔ ما بیمار نہ ہوں۔ وعدہ منا قسم مر رہی انو۔ ما گے بوتی انو دوبارہ پیشی ارے گولی منی کٹی سچنی منی کٹی نا۔ انگت تک منی بنجاہ سر دو پاس بستا بائے کری بتائی کر بیگ نہ لوٹی یار۔ چی یار؟ اللہ ہی برزا ہستے۔